I
ਇਹ ਤਨ ਮਨ ਤੇਰਾ ਸਭ ਗੁਣ ਤੇਰੇ ਇਹ ਤਨ ਮਨ ਤੇਰਾ ਸਭ ਸਾਥ ਸੁਣ ਤੇ
कहो नानक जीड़ा बलिहारी जीड़ा बलिहारी जीड़ा बलिहारी देहो दर्श प्रभ मेरे देहो दर्श प्रभ मेरे देहो दर्श प्रभ मेरे देहो दर्श प्रभ मेरे तन सोवे जित दर्शन करना तन सोवे Thank you.
تیرا سب صدقہ تیرا سب صدقہ واہگرو تیرا سب صدقہ کسے اقرار کرنا شبد کیرتن کر دیا جوری اندر سیوا نبھاؤں دیا ناجیز بچیاں پاسوں ہوئیاں پلاں دی کھما کرنی اگے واسطے شیش بخشنی گرو دی دتی ہوئی ماتا تے نظر کر کے حضوری اندر سیوا ہو سکے سہبان دے امرت بچن ہن اود کٹے دن سرینا دے من گر مل کاج سوارے عمر کٹتی جا رہی ہے دن تے پہر پہر تے کریاں آو کٹے تن چھجے کال اہیری پھرے بدک جیوں کہو کون بد کی جائے موت روپی شکاری منہ اڈ کے ساڈے سارے سر تے کھڑا ہے پتہ نہیں شکاری نے کدوں اپنے گفٹ وچ لے لینا ہے بارے بوٹے ترنے پیا سب ہوں جم لے جی رہے کوئی نہیں بچپن وچ بھی کوئی جوانی وچ بھی کوئی بڑے پے بھی کسے سمے جا سکتا ہے ہم آدمی ہاں ایک دمی مہلت مہت نہ جانا ایک دم تے جیون ٹکیا ہوا ہے دم آ گیا تا جیون نہیں تا خاک مٹی دی ٹیری ہے جدو اگلے سواس کا کوئی بھروسہ نہیں کوئی گارنٹی نہیں کدو سدا آ جائے پھر تا ایکو کم جس کارج لئی آئے ہاں گوبند ملن کی تیری بری ہے ساڈے ساریاں دا کارج کوئی ہے میرا بھی تہاڈا وچھڑے ہاں کرم کر کے کرت کر کے تے صاحب کہندے واری بھی اکو ہے منکھ جامے دی مڑ کے اے واری نہیں جے ملنی اے تیری اوسر اے تیری با چانس اکو ہی ہے کٹ پیتر تو دیکھ بچار کہت کبیر جیت کہ ہار بہوبد کہے او پکار پکار اچھی اچھی کہہ رہے ہیں چاہے جیون دی بازی جت کے جا چاہے ہار کے جا تیرے ہاتھ وچ ہے تے جتن گے او جڑے گرو نوں ملن گے من گر مل کار سوارے انہاں دا کار سور جائے گا تے گرو نوں ملنا کی ہے تن گرو نانک صاحب تو لے کے نو پاتشاہیاں تک چرن پول رہی ہے چرن پول راہی گرمنتر گردیکھیا دیتی جاندی سی سکھ بنایا جاندا سی تے دسویں جامے تخت شری کیسگڑ صاحب آنند پور دی ترتی تے تن گرو گوبند سنگھ مہاراج نے چرن پول نو ہمیشہ لئی ختم کر کے کھنڈے دی پہل پرگٹ کیتی پیو پہل کھنڈے تار ہوئے جنم سہیلا پائی ڈلا دسمیش دی سیوا وچرے ایک دن چولی اڈ کے کہن لگے صاحب جی کرپا کر دیو درگاہ وچ پیڑی جنی تھان دے دے کیول پیڑی جنی تے تن گرو گوبند سنگھ مہاراج کہندے پائی ڈلیا ٹھیک ہے تو خوجا نال بڑی سیوا کیتی ہے تن کر کے لال دے پر میں گل کہہ دیا تو پیڑی جنی تھان درگاہ دے وچ منگی ہے رہندی دنیا تک اکو ودان کانسٹیٹیوشن رہے گا جس نے بھی گرو دے چرنا وی تھاؤں لینی ہے اس نو کھنڈے باٹے دی پول امبر دی داد پہلا پراپت کرنی پائے اے میرا اپنا قانون نہیں ہے اس کانسٹیٹیوشن نو میں شری آنند پور صاحب دی ترتی تے 1699 دی وساکھی خود منیا واہ واہ گوبند سنگھ آپے گر چیلا پنجا پیارے اگے چولی اڈ کے میں دات منگی سی مینو بھی گوبند رائے تو گوبند سنگھ بنا لو سب کچھ وار دیتا قوم نے سب کچھ اس تے نے وچن کیتے سی پائی ڈلے سوئی دے نکے جنی بھی تھان تینوں میں نہیں دے سکتا تو تن دی سیوا کیتی ہے سکھ لے گا پر درگاہ دے وچ تھان نہیں ملنی جس نے بھی درگاہ دے وچ سدیویں تھان پراپت کرنی اپنا جیون سفل کرنا ہے رہندی دنیا تک یہ ودھان لاگو رہے گا پہلا پنجا پاسوں امر دی داد پراپت کرنی پے کل پاک جا کے 76 پرانی گرو والے بنے اج پھر 12 بجے امرت سنچار ہو رہا ہے گرو کرپا ورتری ہے کلا ورتری
ਜੇ ਸਾਰੀ ਸੰਗਤ ਵਿੱਚ ਅੱਜ ਇੱਕ ਵੀ ਨਗੋਰਾ ਬੈਠਣ, ਅੱਜ ਅੰਮ੍ਰਿਤ ਵੇਲੇ ਦੀ ਅਰਦਾਸ ਕਦੇ ਵਿਰਤੀ ਨਹੀਂ ਗਈ। ਬੱਬੀਹਾ ਅੰਮ੍ਰਿਤ ਵੇਲੇ ਬੋਲਿਆ ਤਾਂ ਦਰ ਸੁਣੀ ਪੁਕਾਰ, ਮੇਘਾ ਨੂੰ ਫੁਰਮਾਨ ਹੋਵਾ ਵਰਸੋ ਕਿਰਪਾ ਤਾ, ਤੁਹਾਡੇ ਵੀ ਭਾਗ ਜਾਗ ਪੈਣ ਗਿਆ। ਜੇ ਕਿਸੇ ਨੇ ਪੁੱਲਾਂ ਬਖਸ਼ਾਉਣੀਆਂ, ਅੱਜ ਪੰਜਾਂ ਤੋਂ ਪੇਸ਼ ਹੋ ਜਾਣਾ, ਕੇਸੀ ਇਸ਼ਨਾਨ ਕਰਕੇ ਠੀਕ 12 ਵਜੇ ਇੱਥੇ ਆ ਜਾਣਾ, ਝੋਲੀਆਂ ਭਰ ਕੇ ਜਾਣੀਆਂ। ਉਸ ਮਹਾਨ ਪਿੱਤਰ ਆਤਮਾ ਦੀ ਯਾਦ ਮਨਾ ਰਹੇ ਹੋ ਜਿਹਨਾਂ ਸਾਰਾ ਜੀਵਨ ਅੰਮ੍ਰਿਤ ਵੇਲਾ ਸੰਭਾਲੋ, ਅੰਮ੍ਰਿਤ ਛਕੋ, ਨਿਤਨੇਮ ਨਾਲ ਜੁੜੋ, ਗੁਰੂ ਦੇ ਦੱਸੇ ਹੋਏ ਰਾਹ 'ਤੇ ਤੁਰੋ, ਆਪਣਾ ਜੀਵਨ ਸਫਲ ਕਰੋ। ਇਹ ਮੈਸੇਜ ਦਿੰਦੇ ਰਹੇ ਹਰ ਸਟੇਜ 'ਤੇ, ਇੱਕੋ ਗੱਲ ਕਹਿੰਦੇ, ਬਿਨਾਂ ਅੰਮ੍ਰਿਤ ਛਕੇ ਤੋਂ ਰਾਹ ਨਹੀਂ ਜੇ ਮਿਲਣਾ, ਅੰਮ੍ਰਿਤ ਵੇਲੇ ਸੰਭਾਲੇ ਤੋਂ ਬਿਨਾਂ ਅੰਮ੍ਰਿਤ ਜੀਵਨ ਪ੍ਰਾਪਤ ਨਹੀਂ ਹੋਣਾ ਉਹਨਾਂ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੇ। ਔਰ ਫਿਰ ਅੱਜ ਮਨ ਦੇ ਮਗਨ ਨਾ ਲੱਗਣਾ, ਜੇ ਇੱਕ ਵੀ ਸੰਗਤ ਵਿੱਚ ਕੋਈ ਨਿਗੋਰਾ ਬੈਠਾ ਨਾ, ਦਾਸ ਵੀ ਅਰਦਾਸ ਕਰਦਾ ਤੁਹਾਡੇ ਸਾਰਿਆਂ ਲਈ, ਅੱਜ ਝੋਲੀਆਂ ਭਰ ਕੇ ਜਾਣੀਆਂ, ਗੁਰੂ ਦੀਆਂ ਬਖਸ਼ਾਂ ਲੈ ਕੇ ਜਾਣੀਆਂ, ਉਸ ਮਹਾਨ ਪਿੱਤਰ ਆਤਮਾ ਦੀਆਂ ਅਸੀਸਾਂ ਨਾਲ ਝੋਲੀਆਂ ਭਰ ਕੇ ਜਾਣੀਆਂ, ਠੀਕ 12 ਵਜੇ ਇੱਥੇ ਪਹੁੰਚ ਜਾਣਾ। ਫਿਰ ਗੁਰੂ ਬਖਸ਼ਿਸ਼ ਕਰੇ, ਕਲਾ ਵਰਤੇ, ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਸਤਿਗੁਰ ਖੁਸ਼ੀਆਂ ਬਖਸ਼ਣ, ਖੇੜੇ ਬਖਸ਼ਣ, ਆਨੰਦ ਸੁੱਖ ਚੜ੍ਹਦੀ ਕਲਾ ਵਾਲਾ ਜੀਵਨ ਬਖਸ਼ਿਸ਼ ਕਰਨ। ਮਨ ਗੁਰ ਮਿਲ ਕਾਰਜ ਸਵਾਰੇ, ਤੁਹਾਡੇ ਸਾਰਿਆਂ ਦਾ ਕਾਰਜ ਗੁਰੂ ਰਾਹੀਂ, ਗੁਰੂ ਦੀ ਕਿਰਪਾ ਰਾਹੀਂ ਇਹ ਸਿਰੇ ਚੜ੍ਹ ਜਾਏ। ਆਓ ਨਾ ਸਾਹਿਬ ਜੀ ਦਾ ਪਾਠ ਹੋਣ ਦਿੰਦਾ। ਰਾਮ ਕਲੀ ਮਹਿਲਾ ਤੀਜਾ ਆਨੰਦ ਓਂਕਾਰ, ਸਤਿਗੁਰ ਪ੍ਰਸਾਦ ਅਨੰਤ ਪਿਆ ਮੇਰੀ ਮਾਏ, ਸਤਿਗੁਰੂ ਮਹਿਲਾ ਸਤਿਗੁਰ ਪਾਇਆ, ਰਾਵਤਨ ਪਰਿਵਾਰ ਕਰੀਆਂ ਸ਼ਬਦ ਗਾਉਣ, ਸ਼ੁਭ ਦੋਸਤ ਗਾਓ ਵਰੀ ਤੇਰਾ ਮਨ ਜਨੀ ਵਸਾ, ਕਹੇ ਨਾਮ ਪਿਆ ਮੋਆ ਸਤਿਗੁਰੂ ਜੀ, ਮਨ ਮੇਰੇ ਅਪਸਰਾਰ ਰੱਖਾ, ਹਰ ਨਾਲ ਰੱਖੁੰਨ ਮੇਰੇ ਦੋਸਤ ਸਮਝਾ, ਅੰਗੀਕਾਰ ਕਰੇ ਤੇਰਾ ਕਰ ਸਭਨਾ ਜੀ ਕਾ ਖਾਲਸਾ, ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕੀ ਫਤਿਹ।